ناظرين اوهان کي آگاهه ڪنداسين اسلام آباد کان لانگ مارچ کي روڪڻ وارو معاملو جيالن فيض آباد بند ڪري ڇڏيو آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا لانگ مارچ کي روڪڻ وارو معاملو جيالن فيض آباد کي بند ڪري ڇڏيو آهي. پي پي جي لانگ مارچ کي روڪڻ وارو معاملو اوهان سان شيئر ڪيون پيا جيالن فيض آباد کي بند ڪري ڇڏيو آهي. پي پي جي لانگ مارچ جي حوالي سان اوهان کي آگاهه ڪيون پيا، لانگ مارچ کي روڪڻ وارو معاملو جيالن فيض آباد بند ڪري ڇڏيو آهي. پي پي جي لانگ مارچ جي حوالي سان اوهان کي آگاهه ڪيون پيا، لانگ مارچ کي روڪڻ وارو معاملو جيالن فيض آباد کي بند ڪري ڇڏيو آهي. لانگ مارچ کي روڪڻ وارو معاملو جيالن فيصل آباد بند ڪري ڇڏيو آهي. Stand by break.